صدقے۔ اے جیویں اکثر مولوی آہدن مک۔ مک۔ صادق۔ اللہ دی قسم ہے، اڄ تک سمجھے تساں ہی کائنی۔ صادق۔ او آہدن مک۔ کیڑھی، کیڑھی؟ سادی، سادی مک۔ مک۔ اے کہیں کہیں ویلے مولوی آہدن، نعت خوان آہدن، مک مکا۔ تے تساں ایݙے بھولے وے، اللہ دی قسم، او آہدن مک مکا، تساں پیسے چا ݙیندے وے۔ او آہدن میکوں ایہو جہیں مک مار۔ اوئے ہوئے ہوئے۔ اللہ دا ناں ہے، توں مک مکا نہ پیا کر۔ تہاݙی دعا ہے شروع۔ جی ہاں، بس ایہو کجھ عادت رکھیں۔ جی اگر کوئی پروگرام شروگرام نہ پیا آندے ونڄے، میں تیکوں ݙو طریقے ݙسے نا، خدا دی قسم ہے، کݙاں پروگرام تیݙے مک ونڄن، میں سید دا گریبان پکڑ گھنے، نہ قبلہ عالم دا بوہا چھوڑے، نہ خواجہ خدا بخش دا بوہا چھوڑے۔ بے شک، الحمدللہ، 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 الحمدللہ۔ اے وݙا جوان ستا پیو، وݙا جوان ستا۔ بے شک، بے شک، بے شک۔ وݙا جوان او نہیں ہوندا جیڑھا اروار دی مݙی پار تے پار دی مݙی اروار پچاوے۔ وݙا جوان او ہوندے جیڑھا ٻیٹھا زمین تے ہووے، ݙیہدا عرش کوں ٻیٹھا ہووے۔ ہائے، ہائے، ہائے۔ شاہ جی، کیا بات۔ او وݙا جوان۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ ہائے، ہائے، ہائے۔ سرائیکی، سرائیکی زیادہ۔ سادی مک۔ فرمایا، کیا مک؟ فرمایا، ڳالھ مکا چا۔ میں یارہی لیساں، روح توں کڈھیں۔ فرمایا، چلو، ونڄ۔ یارہی توں لا تے روح وی۔ ہائے، ہائے، ہائے۔ فرمایا، یارہی میں لیساں، روح میں کڈھیساں۔ فرمایا، یارہی توں لا، روح توں کڈھ۔ یارہی لڳ ڳئی۔ ادریس علیہ السلام جیڑھلے آون یار کوں مل کے ول ونڄن، یار کوں مل کے ول، ایݙوں آون یار کوں ملے آون، ایݙوں آون یار کوں ملے آون، ایݙوں آون یار کوں ملے۔ اے جݙݨ دا ہݨ تہاݙا سوہݨا روڈ بݨے، کوئی ایویں خالی لنگھدے؟ ہائے۔ نہیں، آویں۔ آویں۔ میں کیا جیڑھے چاہ پلاویں، بھئی اے نال ہوندا ہے، پٹرول پوائی نے، چاہ دے پیسے کائنی۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، ݙکھ دی رڳ تے ہتھ رکھیا رہیا اڄ۔ بھئی لنگھ ونڄ۔ کوئی نہ جݨے چاہ پلا چا، بھئی تیݙے کول 60 روپیہ ہی کائنی۔ بہاول پور توں رکھ کے اتھوں تک کتی اساں حجامتاں بݨوایاں، ٹول پلازے لڳے کھڑے، ٹول پلازے۔ واہ پاکستان تیݙی غربت۔ ہائے، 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 ہائے۔ شاہ جی کیا بات ہے اڄ تے۔ اللہ دی ہکو روڈ ہئی، چس تاں ہئی خدا دی قسم۔ ہݨ جیڑھلے لنگھو جیڑھے ݙیوائے سب۔ ہاں۔ ٻیٹھے، ݙیوائے۔ ݙیوائے۔ اݙوں روڈ تے او ٻیٹھے منگدے نے، ایݙوں ذالیں تہاݙیاں ودیاں منگدے۔ اللہ اکبر۔ یہ چیز، بالکل۔ قبلہ پیر سئیں ٻݙ تے موئے ودے ہیں۔ اللہ دی قسم ہے، میں تاں ایݙا ٻݙ تے مویا وداں، ذالیں ہناں دیاں خرچے ٻئے کھڑے کرے۔ اللہ اکبر۔ او جیندی ذال تے کوئی ٻیا خرچہ کرے، اوکوں آہدے کیا ہے؟ تہاکوں پتہ ہے؟ ہاں۔ سادی۔ ہائے ہائے۔ یہ چیز۔ اللہ سئیں قرآن مجید اچ آکھے، الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم، فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ، واللاتی تخافون نشوزهن فعظوهن واهجروهن فی المضاجع واضربوهن، فإن أطعنکم فلا تبغوا علیہن سبیلا إن اللہ کان علیا کبیرا، وإن خفتم شقاق پڑھا کھڑا شبینہ۔ کیا بات ہے۔ اے جیڑھے 14,000 والے ٻیٹھے ہوئے، میں ݙے سڳنا تہاکوں؟ 14,000۔ اے 13,000 ہے، 14,000 ہے؟ 13.5۔ ہیں؟ 13.5 میں ݙے۔ 13.5 ہی ہے۔ ݙے امدن وچوں۔ اے مرد ٻیٹھے ہوئے، ہک ڳالھ ݙسو چا، میں جھلا ولا میݙے کوئی کول کائے نہیں۔ سدھی جہیں ڳالھ ہے، ڳالھ ہی کرے نا سدھیاں۔ بھاویں لڳے کہیں کوں کاوڑ تے بھاویں لڳے کہیں کوں پیاری۔ کوئی ݙر نہیں، اگر میکوں مولوی سݙی ٻیٹھا ہووے، والی میں کوئی ہولی تقریر کراں۔ اڄ سݙی ٻیٹھن آپ عباسی۔ ایمان، ہاں، جوئیہ برادران سݙی ٻیٹھن، اڄ چس مچی پئی ہے، کاکا، لڑائے دا ہنا نہ لڑائے۔ آکھا ایہو جے تتے مولوی کوں سݙ آئے وے۔ مولوی دا والی ݙر ہوندے کہ نہیں، اے مولوی اݙے ونڄے تے مسیت اچ مولوی اݙے ونڄے۔ اوئے ہوئے۔ مولوی دی مݙی چوا چھوڑو۔ میں تاں اڄ چس مچائی کھڑا، خدا دی قسم ہے۔ اے تاں بھاویں آپ جیویں تھیسن پئے، تھیسن پئے، بھگتیسن پورا سال۔ لیکے کھٹسن، او احمد اللہ کوں ول نہیں سݙݨا۔ سچی ڳالھ نہیں بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچ۔ ایں کوڑ دے بدلے ساکوں مال بیگانہ ڳیا پچ۔ سچ سونے چاندی نال نہ رلدا کچ۔ لکھ جو کوڑ کوں پوچے مارو، سچ ہمیشہ سچ۔ تساں آئے ٻیٹھے وے تاں میݙی ٹھوک ہے۔ بے شک۔ تساں نہ آؤ، میں ہلیڑے اچ کھڑا۔ صدقے۔ تہاݙے نال ٹھوک ہے۔ ہاں، اللہ دی قسم، میں آہداں، تساں ساکوں عزت ݙتی ہے۔ اور اللہ کرے اساݙی اکھ اچ سنڄاݨ ہووے۔ اساں شالا کرے اساں بے دید نہ بݨوں، شالا کرے دید والے۔ ہائے، ہاں۔ ہائے، یہ چیز۔ او کوئی چس مار کے تو کیا ݙساواں؟ میں آپ کہیں کہیں ویلے میں ڄٹاں دی طرح آکھ ݙے نا، ورنہ ٻئے سارے بس کم پچھا ہے۔ وس لڳے نا، جے کوئی ݙو ترائے لائق ستھرے مل ڳئے نا، وس لڳے نا، سلام ہی نہیں کرݨا۔ ہاں، سچی ڳل، سچی ڳل ہے۔ جیندی ذال ݙوجھی دفعہ منگی بھاڄی نہیں ݙتی، اوہی برانڈ ہے۔ اوئے، برانڈ۔ برانڈ۔ ہاں، برانڈ۔ جیندیاں ذالیں قابو نہیں آندیاں، اوہی برانڈ ہے۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں، بس۔ اوئے، اوئے، میں تیکوں پہلے آکھے، بس، اے برانڈ ستے پن۔ بے شک، بے شک۔ کݙے ٻولی دا رولا ہے، او۔ چلو بھاوے سمجھ آوے تے بھاوے نہ آوے، کاکا وڑاٹھیا۔ وڑاٹھیا۔ ول ڳلݨ تے نہ ݙیندا، نظام تے بدلا ݙے۔ ہائے، ہائے، ہائے۔ تیݙے بندے نال یاری لاواں میں، مرݨ the time تھی ونڄے، توں آکھیں ہٹ، ہٹ، ہٹ۔ یاری میں لاواں، روح توں کڈھیں، مک۔ واہ، ہائے، ہائے۔ الحمد لله رب العالمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا خاتم النبيين، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين، الصلاة والسلام عليك يا شفيع المذنبين، الصلاة والسلام عليك يا نورا من نور الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي، يا سيدي، يا محمد رسول الله. بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار ہما یارم، تا بہ اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں آیہ مبارکہ تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا خلاق عظیم آیات بینات دا صحیح مفہوم، معانی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ توفیق بخشے۔ اللہ رب العزت اڄ دی مقدس، معطر، معنبر، اعلیٰ ارفع محفل آقا کریم دے ذکر مبارک دے حوالے دے نال شہور مقدس دی نسبت سیدی حضور غوث اعظم آپ دی بلند پاک بارگاہ غوثیت دے اندر چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پئے۔ اللہ اساں ساریاں کوں قرآن دا فہم عطا فرمائے، دین مبارک دی سمجھ عطا فرمائے۔ یمین و یسار مقتدر مشائخ عظام، سادات کرام، آقا دی اولاد، امجاد، احفاد پاک، حضرات، بزرگاں دیاں اولاداں، ذوی الاحترام علماء کرام، اساتذہ عظام، حفاظ کرام، قراء حضرات، ثنا خوان حضرات، پنڈال اچ ائمہ مساجد، معلمین، متعلمین اور مختلف شعبۂ زندگی توں وابستگان، آقا کریم دی ذات پاک دے تمام سوہݨے غلام۔ چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پئے۔ اللہ اساں ساریاں کوں قرآن دا فہم عطا فرمائے، دین مبارک دی اللہ کریم دی ذات پاک کامل سمجھ عطا فرمائے۔ اللہ کریم دی ذات پاک دے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں جو آیہ مبارکہ تلاوت کرݨ دا شرف حاصل کیتا، اوندے تحت ہک ݙو باتاں آپ حضرات دی سماعت دے حوالے کرݨا چاہنا۔ اللہ کریم قرآن مجید وچ فرمایا، انا خلقنا الانسان۔ اللہ فرمایا، انسان کوں اساں آپ تخلیق کیتے اور انسان کوں اساں آپ بݨائے۔ اللہ دی ذات پاک کلام مجید وچ ارشاد فرمائے، جیڑھیاں چیزاں دے نال انسان کوں بݨائے، ول صرف کلا انسان نہیں بݨایا، بلکہ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، کائنات دیاں جتنیاں چیزاں ہن نا، سب دا خالق میں رب آپ ہاں۔ سب کوں میں رب آپ بݨائے۔ مگر اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، جتنیاں کائنات دیاں چیزاں ہن، تاں انہاں ساریاں چیزاں کوں میں خالق دی ذات پاک نے ݙو چیزاں نال بݨائے۔ ہک